میونسپل کارپوریشن تربت ءِ بجٹ اجلاس مرچی پیش بوت کہ آ چیئر کنگ ءَ کونسلر حاجی محمد اسلم او ایشی توکا میونسپل کارپوریشن تربت ءِ میئر و میونسپل کارپوریشن اسمبلی ایوان ءِ قائد ملک شیر قاضی آئی ءَ گوستگیں وتی کارکردگی بجٹ پیش کو تو 2025 2026 سال ءِ اے ہم بجٹ پیش کو، ایشی ءَ کہ ترقیاتی مد ءِ دیمروی چی کہ کاراں 17 کروڑ اسکیم انت و آ پدا دیما کونسلر دیما آرگ بنتے و اچی کہ کونسلر پدا اسکیم کہ آ جمع کننتے، پدا آیانی اسکیم اے بجٹ توکا مان کنگ بنتے۔ تو اے ردا ما جست کنیں کہ میونسپل کارپوریشن تربت ءِ ناظر اے ترقیاتی بجٹ ءِ حوالہ چی گوشی؟ مرچیگی میونسپل کارپوریشن ءِ بجٹ اجلاس 2025 و 26 ءِ بجٹ اجلاس ات کہ آئی ءِ توکا ڈیولپمنٹ اور نان ڈیولپمنٹ ءِ ذکر بوتگا۔ گوستگیں مئے بجٹ ءِ اجلاس ءِ توکا توثیق بو اور آؤکیں بجٹ کہ مئے ڈیولپمنٹ ءِ 17 کروڑ سمتھنگ میئر صاحب ءَ پیش کتگا، آئی ءِ توکا آئی ءَ مختلفیں ما کہ کیٹیگریز استاں، سیکٹرز استاں، آہانی حوالہ ءَ وتی تفصیلی بیان داتاں۔ مثال کے طور پر ساری سال ءَ ہم ایجوکیشن سیکٹر ءَ، ہیلتھ سیکٹر ءَ، سیوریج لائن سیکٹر ءَ اور باقی ہرچی کہ مئے گریو یارڈ امیونٹیز وغیرہ استاں، آہانی سیکٹر ءَ آئی ءَ کار کتگ اتاں، آہانی سرا وتی اظہار اطمینانی کتگ اور تیوگیں ہاؤس ءَ ہم آئی ءِ سرا اظہار اطمینان کتگ اور انچو کہ ساری روایت بوتگ، اے رندی ہم میئر صاحب ءَ گوشتگ کہ ما ساری روایت مطابق گورنمنٹ بنچز، ٹریژری بنچز پلس اپوزیشن بنچز آنی درستینانی اسکیمات ما زوراں و درستینانی تجویزات زوراں شہر ءِ واستہ یک بہترین کارکردگی ءِ حوالہ درساں ما ہستیں آن بورڈ زورگا ہاں۔ میونسپل کارپوریشن تربت ءِ 17 کروڑ ءِ بجٹ ایوان ءَ پاس کت و ایشانی توکا گوشگ اے بوت کہ ایجوکیشن و صحت اے حوالہ چی ارزش دیگ بنتیں، اچی کہ اسکیمات کہ استاں و آ دگہ سیکٹر ءَ بھی آ مان کنگ بنتیں و بلے جان سلامتی و وانگ ءِ اچی کہ جیڑہ کہ استاں آئین سرا گیشیں دلگوشی دیگ بیتیں۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔